السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله سبحان الله. ما كان محمد أبا أحد من رجالكم. वाह वाह. सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह. أبا أحد من رجالكم ولكن رسول जीते रहे. क्या बात है. सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह. ولكن رسول الله وخاتم النبيين. वाह वाह. सुभान अल्लाह सुभान अल्लाह. अल्लाह अल्लाह. وكان الله بكل شيء عليما. सुभान अल्लाह सुभान अल्लाह. वाह वाह. وكان الله بكل شيء सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह. يا أيها الذين آمنوا اذكروا الله. सुभान अल्लाह सुभान अल्लाह. يا أيها الذين آمنوا اذكروا الله. क्या बात है क्या बात है. असंत या शेख. क्या बात है. कमाल अस्त. सुभान अल्लाह. يا
أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا وسبحوه بكرة سبحان الله سبحان الله هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام. क्या बात है, जीते रहें उम्र दराज हयातियां. تحيتهم يوم يلقونه سلام. सुभान अल्लाह सुभान अल्लाह. वाह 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 वाह, जीते रहें. क्या बात है. تحيتهم يوم يلقونه سلام. تحيتهم يوم يلقونه سلام. لا شك. सुभान अल्लाह. وأعد لهم أجرا كريما. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. सुभान अल्लाह सुभान अल्लाह. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. सुभान अल्लाह सुभान अल्लाह. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا
ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على وكفى بالله وكيلا وكفى بالله وكيلا وكفى وكفى بالله وكيلا يا أيها الإنسان ما غرك بربك الكريم الله سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان سبحان الله سبحان الله. الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك
نشرح لك صدرك. سبحان الله سبحان الله. ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك. الله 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 سبحان الله سبحان الله. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين. سبحان الله سبحان الله سبحان الله. वाह वाह ला शक्का सुभान अल्लाह सुभान अल्लाह. भाई जीते रहें, क्या बात है. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين وهذا البلد وهذا البلد الأمين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. बहुत अच्छे. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك
صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم.